السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ افتطمعون ان یؤمنوا لکم وقد کان فریق منہم، حمزہ زبر فا زبر فا، تا زبر تط تط تط، قلقلہ کریں گے، تا زبر تط تط، میم زبر ما، عین واو پیش عو، نون زبر ن، افتطمعون افتطمعون، حمزہ یا زبر عین، یا حمزہ پیش یو، میم زیر می، نون واو پیش نو، این یؤمنو یؤمنو، لام زبر ل، کاف میم پیش کم، لکم، این یؤمنو لکم، افتطمعون ان یؤمنوا لکم افتطمعون ان یؤمنوا لکم وقد كان فریق منہم، واو زبر و، قاف دال زبر قد قلقلہ قد، کاف الف زبر کا، نون زبر ن، کان، وقد کان، فا زبر فا، را یا زیر ری، قاف میم دو پیش قم، فریق، وقد کان فریق، میم نون زیر من، ہا میم پیش ہم، منہم، یا سین زبر یس، میم زبر م، عین واو پیش عو، نون زبر ن، یسمعون، کاف زبر کا، لام کھڑا زبر لا، میم لام زبر مل، لام کھڑا زبر لا، مل لا، کلام اللہ لام کو پورا پڑھیں گے، لام سے پہلے لفظ اللہ سے پہلے میم پر زبر ہے، کلام اللہ۔ افتطمعون ان یؤمنوا لکم وقد کان فریق منہم یسمعون کلام اللہ، ثا میم پیش ثم، میم زبر م، ثم، یا پیش یو، حا را زبر حر، را زیر ری، یحری، را کو باریک پڑھیں گے، یحری، فا واو پیش فو، نون زبر ن، ہا الٹا پیش ہو، یحرفونہ، میم زیر مم، با عین زبر با، دال زیر دی، من بعدی، میم الف زبر ما، عین زبر ع، قاف زبر ق، لام واو پیش لو، ہا پیش ہو، ما عقلوہ، واو زبر و، ہا میم پیش ہم، وہم، یا عین زبر یا، لام زبر ل، میم واو پیش مو، نون زبر ن، یعلمون۔ افتطمعون ان یؤمنوا لکم وقد کان فریق منہم یسمعون کلام اللہ ثم یحرفونہ من بعد ما عقلوہ وہم یعلمون،
من بعد ما عقلوه وهم يعلمون وإذا لقوا الذين آمنوا قالوا آمنا وإذا لقوا الذين آمنوا قالوا آمنا وإذا خلا بعضهم إلى بعض قالوا أتحدثونهم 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 بما فتح الله عليكم ليحاجوكم به عند ربكم ليحاجوكم به عند ربكم أفلا تعقلون أولا يعلمون أن الله يعلم ما يسرون وما يعلنون أولا يعلمون أولا يعلمون أن الله लफ्ज़ अल्लाह से पहले ज़बर है अन्नल्लाह अवला यअलमून अन्नल्लाह यअलमु मा युसिर्रून व मा युअलिनून मा युसिर्रून रा पर पेश है रा को पूरा पढ़ेंगे मा युसिर्रून وما يعلنون أولا يعلمون أن الله يعلم ما يسرون وما يعلنون